حسین کریم نانا جان دے روزہ اقدس دے زہری اکھاں بند ہویاں دل دیاں اکھاں کھلیاں سامنے نبیاں دے تاجدار دا رخ زیبا آیا میرے کریم نے فرمایا میری جان حسین کیوں رو رہے ہیں عرض کی تھی نانا جان کدیں توڑا رخ زیبا یاد آندائے سنیوں کدیں توڑی اذان دیتی ہوئی یاد آندیے کدیں توڑی گھٹی مبارک یاد آندیے جانے جانا کریم آقا کدیں سیابانو جدوں توڑی یاد آویا حسن ویر نو آکے ویکھنا سنیوں توڑی یاد تازہ ہو جاویا آج میں خیرات منگن واسطے آیا سنیوں میں نوی خیرات عطا کروا کوئی توڑی ہو جی تصویر ہویا جڑی سر تو لے کے پیران تائیں توڑی شبی ہویا میرے کریم نبی فرمایا ہے حسین قبیلہ علبے ادا سردارے ادی ایک بیٹی جدا نا ام لیلائے فرمایا ادے نال شادی کر لے اللہ کریم ادے بطن چوتنو ایک لال عطا فرماوے گا بے مثلو بے مثال عطا فرماوے گا فرمایا ادا نا علی اکبر رکھی جڑا سر تو لے کے پیرا تائیں سڑی تصویر ہوئے گا اللہ کریم نے حسین کریم دے گھر دے اندر خوشی عطا فرمائی جدو علی اکبر پاک دی ولادت ہوئی مدینہ طیبہ دے اندر ہر کوئی آکے مبارکہ دیندہ پہ اللہ دے نوری فرشتے آکے مبارکہ دیندے پہنے بی بی پاک مبارک لے کے آئی آکیا ویر حسین مبارک ہوئے اللہ کریم چنور گالال عطا فرمایا ہے ہر کوئی علی اکبر پاک دے حسین دی خیرات لے کے جا رہے ہیں بی بی پاک آکے فرمایا ویر حسین میمی خیرات لین وستے آئیاں مینوی عطا کریں گا میرے کریم حسین فرمایا پہنے کیوں نہیں تیرے سر دے ہوتے اماں زارا دی چادر تطیر دا سایہ ہے اماں زارا دی چادر تطیر دا کجے فرمایا پہنے تو جو منگے گی عطا کرانگا اگر آنکھیں تے یمن چو چادر منگوا دیواں شام بچوں سوٹ منگوا دیواں مدینہ بچوں کپڑے کنا کے دیواں اگر آنکھیں تے سونا چاندی دیواں ہیرے جوارات دیواں بی بی پاک آکھیا ویرا نہ میں سوٹ منگ دیاں نہ میں چادر منگ دیاں نہ سونا منگ دیاں نہ ہیرے جوارات منگ دیاں اگر ویرا میں نو عطا کرنے میں گود کھول دیاں میں نو علی اکبر عطا کر دے فرمایا ویرا میں گود کھل دیاں جڑا لال کریم نے تنو عطا کیتا ہے میں نو عطا کر دے آکھیا پینے بوڑا سوال کیتا ہی ویر پینا نو توفے دین دینے پر اولاد کوئی نہیں دیندہ میں آکھیا جدوں پینا کر آ جان ویران دی چوکٹ تے آ جان ویر کدے پینا نو خالی نہیں موڑ دے اور کدے واپس موڑنے بھی نہیں چاہی دا کیونکہ دوجیاں گران دیاں ہوندیاں نے دیاں کر آ جان خالی کدے بھی نہ واپس کیتا کرو تیاں دا ضرور لاج رکھیا کرو کیونکہ تیاں اون دیاں نے جڑیاں والدین دی چرپائی دیاں وارس ہون دیاں نے پتر ہوندے جڑے جاگیراں دے وارث ہوندے نے ماں پیو پتراں نو بڑا کچھ دیندے نے پر جدوں تیاں دے دین دا ویلا آندا ہے مکان جگیراں صرف پتراں واسطے تیاں نو کوئی نہیں دیندا میں آکھیا آج اگر تیاں داک کھاؤ گے کل حشر دے دن ایدا حساب دینا ہوے گا تائیں کھڑی دا تاجدار بولیا تے فرمایا لوکو وہ تیاں لئی پردے میں بابل تے پترا لئی جاگیرا وہ دکھ سکھ سینا کچھ بھی نہ کہنا تے او تیاں دیاں تقدیرہ
दूजियां घरां दे अंदर दुख सुख सहंदियां पर मूँह चों बोलदियां नहीं। मैं आख्या पुत्रां नूं जगीरां दा वारिस बनांदे हो, लेकिन जदों वालदैन दुनिया तो जांदे ने आके चरपाई ते जिहड़ी वारिस बनदी है धी होंदी है जिहड़ी अपने वालदैन नूं आके रोंदी है, वालदैन दे दुख नूं महसूस करदी है। जदों बीबी पाक ने मंगया मेरे हुसैन करीम ने अली अकबर पाक नूं चुकिया गोद विच अता फरमाया। हुण जरा दिल दे अक्कां नाल मेरा जुमला सुन सो। मेरे हुसैन करीम फरमाया भैणे अज मैं अली अकबर देंदा पिया, जदों अली अकबर दी मैनू लोड़ पवेगी देवेगा या कोई ना, मैनू देवेगी या कोई ना। आखिया वीरा अज तू मैनू पंगूड़े चली अकबर अता करदा पिया, कल 18 साल दा दूल्हा बड़ा के परदियां च पाल के वीरा जदों मंगेगा मैं अता करांगी। फिर दा मुहर्रम दा दिन आया जदों अली अकबर पाक इजाजत लेने वास्ते आए। मेरे हुसैन करीम फरमाया पुत्र अली अकबर तेनू फुफी अम्मा 18 साल परदियां च पालदी रही है, तेरी मां उम्मे लैला है, पर जिन्हें तेनू पालिया ओ तेरी फुफी अम्मा ज़ैनब है। अली अकबर पाक फुफी अम्मा कोल इजाजत लेने वास्ते गए, खैमे दे कोल गए। जदों बीबी पाक ने वेख्या आंखें चंजू आ गए, रो के फरमाया अली अकबर में इजाजत जरूर अता करांगी, पर हर मां दी ख्वाहिश ते तमन्ना होंदी है जदों पुत्र जवान हो जावे दूल्हा बने ते आखिया पुत्र अली अकबर एक लम्हा ठहर जा। बीबी पाक ने गठड़ी च जदों जुब्बा कढ़िया फरमाया अली अकबर जरा पाना नाने मुस्तफा दी दस्तार सजाना। अली अकबर पाक ने दस्तार सजाई है, जुब्बा पाया है, सोने ते वैसे ही सोने होंदे ने। अली अकबर पाक जदों बन ठन के सवरे फरमाया पुत्र अली अकबर जरा खैमे च डुलक के वेखा चल के वेखा ना, जदों क़यामत दा दिन होवेगा, जदों क़यामत दा दिन होवेगा तेरी दादी आजरा कहेगी मैं इस्माइल नूं कुर्बान करन लई सुरमा पवा के कलिया, सूट सोना पवा के कलिया। मैं आखांगी सोनिया रब्बा मिमी तेरे दीन वास्ते अली अकबर नूं 18 साल परदे च पाल के जदों दीन ते कुर्बान करन लई कलिया ते दूल्हा बना के कलिया। अली अकबर पाक तैयार होए। फिर सैयदा सकीना अपने वीर नूं कदे सजी सैड चुमदी कदे खबी सैड चुमदियां ने, अपने वीर नूं चुमदियां। बीबी पाक फरमाया धीए कदे सजी सैड वीर दी चुमदी है कदे खबी सैड। अर्ज कीती फुफी अम्मा मैं सजी सैडों तां चुमदियां मेरा वीर दूल्हा बन के कुर्बान होण लई चलिया, दूजी सैड चुमदियां मेरी भैन सुगरा मदीने वाले दी तरफ जिड़ी मदीने बह के उड़ीकदी पई है। वीर अली अकबर आया कोई ना, जिड़ा वादा करके गया है मुड़ कोई नहीं आया। अज सुगरा भी आंदी अपने वीर दा पल्लू बनवा के खुद दीन तो कुर्बान करन लई कलदी। मेरे अली अकबर पाक जदों तैयार हो हुसैन करीम दे कोल आए, बाबा जान दे कदम चुमे मैदाने कारज़ार वल। जदों अली अकबर पाक गए ने शान दे नाल गए जिहड़े शबीए मुस्तफा ने, जिन्हां दा चेहरा तोड़े मेरे करीम नबी नाल मिलदा है, जिन्हां दियां जुल्फां जाने जाना करीम नाल मिलदियां। शबीए मुस्तफा तस्वीर मुस्तफा जदों अली अकबर पाक मैदाने कारज़ार वल गए ने में तुलू होए ने यारो जमे 14वीं रात दा चंद तुलू होंदा है। किस शेर की आमद गे किरण कांप रगा गे, रन्ने की तरफ चरखे को हल्का प्राय। यजीदी एक दूजे नूं वेख के कहंदे ने वेखो कि नहीं खैबर चों अली ते नहीं आ गया, जेदा हुस्नो जमाल एडा सोना है, जेदा चेहरा इतना नूरानी है। मेरे अली अकबर पाक जाके मैदान कारज़ार दे अंदर आवाज दी, फरमाया तोड़े चों है कोई जड़ा अली दे शेर दा मुकाबला करे। जदों अली अकबर पाक ने नियाम विचों तलवार कढ़ी है, किबला करबला दी धरती थर्रा गई धरती करबल दी की जा परवाज़ियों काबे
علی اکبر نے تیغ تے رکھیا دتے گورا الٹ لکابے تے ونج کئی کئی میل تے وار کرے حیدر دا درنا یاوے جبریل آکھے ایدے پیوں وانگوں ایدہ چہرہ تکن سوار کہدیں علی اکبر پاک میں مناتے برسے کہدیں میں سراتے برسے صفا دیاں صفا پلٹ دیتیاں یزیدیاں آکھیا یک بارگی عملہ کرو علی دا شیرے کلیاں کلیاں مقابلہ نہیں کر سکتے ہو جدوں یک بارگی عملہ یزیدیاں نے کیتا علی اکبر پاک زین تو زمین تے آئے پکاریا یا بتا ہو امام حسین کریم پاک جا کے اپنے لال نو جدوں میں کیا علی اکبر پاک نے ایک ہاتھ نال سلام کیتا فرمایا پتر علی اکبر ساری زندگی دوواں ہاتھاں نال سلام کردا رہے ہیں اج ایک ہاتھ نال عرض کیتی بابا ایک ہاتھ نال سلام تاں کیتا ہے دوجے ہاتھ نال نانے مصطفیٰ دی امت نے تحفہ دتا ہے تحفہ لکایا ہویا ہے سینے دے اندر برچی لگی ہوئی ہے میرے حسین کریم فرمایا پتر علی اکبر جنگ دا اصول ہے جڑا مار دے او اوزار نو کٹ دائے سنیا انہیں کٹیا کوئی نہیں علی اکبر پاک آکھیا بابا میں اپنی کنی سنیا مارن والا کہندا سی سنیا حسین بڑا صابر ہے جدوں جوان علی اکبر دے سینے چوں برچی کٹے گا تے حسین دے صبر دا مل پیوے گا آکھیا پتر پھر ہاتھ نو ذرا سیٹ تے کر جدوں علی اکبر پاک ہتھ چاہے حسین کریم نے برچے نو ہتھ پایا صرف برچی سینے چوں باہر نہیں آئی جوان پتر دے جگر دے ٹکڑے بھی باہر آئے نے علی اکبر پاک اس لے آکھیا عرض کیتی ابا حضور میں نو برچی دے اتنا درد نہیں جتنا دکھ میں نو مدینے والی پین سگرہ دے جڑے اڈیک دی پئیے میرا ویر مڑبت نہیں آوے گا میں نو لین آوے گا بابا آخری ویلے ذرا مدینہ بکھاوا مدینے والی پین جڑی اڈیک دی پئیے آخری ویلے ذرا اودا دیدار کراوا حسین کریم نے دو انگلیاں کھولیاں فرمایا پتر علی اکبر انہاں دے درمیان ویکھ جدوں ویکھیا تے مدینے والی پین سگرا نظر آئی انہاں رستیاں تے کھلو کے اڈیک دی پئی علی اکبر پردیسی جان دل مڑ آ جان دن علی اکبر تو مڑ نہیں آئے علی اکبر پاک تو مڑ نہیں آئے ویرا میں نو لین واسطے نہیں آئے سب پردیسی وطنی آئے تے تمہیں اکبر موڑ مغارا وعدہ کر کے مادیاں جایا میں نو لین نہیں آیا علی اکبر پاک ایک تے جوان پتر ہے جدو حسین کریم نے اپنے علی اکبر پاک نو چکیا ایک تے میرے حسین کریم دا بڑا پا دوجا جوان پتر دی لاش جدو علی اکبر پاک نے چکیا علی اکبر پاک دے قدم زمین تے لگ دے پینے جدو خیمے دے اندر لے کے بی بی پاک نے ویکھیا تے ویکھ کے فرمایا میں چم لے وا زلف زنجیر تیری مینو اپنے پتر نہیں یاد رہنے پر علی اکبر پلنی نہیں تصویر تیری